precipitarse hacia su perdición en Hattin. Los francos vaciaron las grandes guarniciones de las ciudades que ocupaban. Sus puertas estaban desprotegidas y su gente no tenía con qué defenderlas. Temblando ante la eminencia de Saladino, se rindieron. Beirut, Acre, Ascalón, Belén. Hasta que llegó el día de la victoria, el día en que el sultán entró en Jerusalén. Pero la ciudad sagrada aún vería mucha sangre en pos de su control. Más de 60 años transcurrieron de esta forma. Los francos reanudaron la conquista de Jerusalén. Esta vez, en su interminable estupidez, creyeron que Egipto sería su camino hacia la gloria. ¿No habían aprendido de su desgracia? ¿Acaso creyeron que nuestros rugidos eran meros susurros en el viento? Egipto desató a sus leones. El comandante del ejército, Baydar al-Bundukdari, reunió a una hueste de guerreros mamelucos de tal magnitud que la tierra temblaba a su paso. Durante la enfermedad del sultán, su amada esposa y nuestro árbol de perlas, Shajar al-Durr, tomó el mando en su lugar. Con inteligencia y precaución, comandó la defensa de Egipto. Los francos cargaban contra las mismísimas sombras con sus espadas, adentrándose confiados en la guarida del león. Acampado en el delta del Nilo, el rey francés Luis IX preparó, según dicen, 50.000 hombres para atacar Egipto. El sultán, en su lecho de muerte, confirió todo el poder a su esposa, Shajar al-Durr. Sus informantes de confianza librarían al sultanato de las garras de la conquista. ما الذي أتمنفذ أمرك؟ سنطيع أوامرك. مفهوم. سنطيع أوامرك. مفهوم. أنفذ أمرك. أنفذ أمرك. أنفذ الأوامر دائما. أنفذ الأوامر دائما. أنفذ أمرك. أنفذ أمرك. سنطيع أوامرك. مفهوم. أنفذ الأوامر دائما. Thank you.
عرس مفهوم. ننفذ أمرك، ننفذ أمرك، ننفذ أمرك مفهوم، ننفذ أمرك. أنفذ الأوامر دائما، أنفذ أمرك، أنفذ الأوامر دائما. أرسلني إلى عمل مفهوم، سنطيع أوامرك. أنفذ أمرك. Los mensajeros de Shahar al-Dur se movieron con presteza y llevaron su petición al ejército de Baibar. ¡Debes intervenir en la batalla! ¡Deprisa! Junto a las filas de los templarios y los hospitalarios estaban los caballeros alemanes de la Orden Teutónica. Eran robustos y fuertes y empuñaban las cruentas cuchillas de los salvajes. Los santos infieles acompañaron a las legiones rebeldes en esta expedición maldita. Estos grandes maestros parecían otorgar un vigor impío a los hombres a quienes vinculaban con su hechizo. Los musulmanes solo descansarían cuando los grandes maestros yacieran en tumbas y su campamento estuviera destruido. مصطفى ضعوا سروجكم. لدي مهمة؟ نيجتي يا ما الذي ينفذ أمرك؟ أعلى أنا ما الذي أتمناه؟ ما حاجته؟ جاهزة للعمل. أجل، مرحبا. استعدوا، تحركوا. القرويون هنا، ساعدني. هذا أمرك. أجل، لدي ساحبة الآن. ما حاجته؟ مرحبا، جاهزون للعمل. أتريد أن ألتقط الحطب؟ لدي ما حاجتك؟ لدي مهمة. الأوامر قادمة، سأفعل. اثبت أيها الخيالة، تحرك. ما حاجتك؟ أجل، مرحبا. إذن فلتتحركوا. أصبوا. لا حاجة، أتحركوا الآن. أجل، سيتم تشييد ذلك. لدي مهمة. تم جيدا. Thank you.
يعجبني ذلك. أجل، أنا متجهة. Los invasores no se dejaron intimidar por las humillaciones a las que los sometimos en el pasado. Con la bendición de su papa, los francos volvieron a embarcarse a toda velocidad, camino de la calamidad. جيدة، لدي مهمة. ما حاجة أمرك؟ سأفعل. أجل، مرحبا. جاهزة للعمل. استعدوا جميعا. في الحال. كما تشاء. سأضع الحظ. جاهز للعمل. أنا أنفذ الأوامر دائما. سنطيع. الأوامر قاصرة. كما تشاء. أصغوا. أصبر، أنا وقت الاستكشاف. ما أوامرك يا سيدي؟ جيدة، جيدة. استعد إذن، فلتتحركوا. سأبدأ العمل. أنا فرح. أما جيدة. أصغوا، تحركوا. أعطني الأوامر. تم جيدا. الأوام حان وقت الاستكشاف. أمر سيتم تسييد ذلك. ما حاجة. الأوامر قادمة، لنذهب. أصطاد السمك كما تفعلون هنا. هنا سأبني هذا كما تشاء. جيدة، جيدة. بضي إمرين باش مستند. لدي مهمة. ننفذ الأوامر دائما. اثبت الآن. جاهز. ضعوا سروجا. كونوا تحركوا أيها الرماة. ما هي أنفذوا أمرا. حان وقت العمل. أصبوا جميعا. أنا سنطيع أوامرك. حسناً، ما المطلوب؟ ماذا لديك لأرفع؟ ذاهبة كما أمرت. أقبل. سأفعل ذلك. ماذا لديك لأفعل؟ سأفعل ما ترغب فيه. يا سيدي، الأمر منتهيا. حسنا، ما المطلوب؟ سأبني ذلك الآن. ماذا لديك لأفعل؟ بناء مشيد جيدا. تم البناء، يبدو جيدا. ينبغي. هذا حان وقت العمل. بناء مشيد جيدا. بناء مشيد جيدا. على استعداد لبعض العمل. صمتا، امضوا معي. أيها الأطلاحون. الخيال ينتظر الأوامر. جاهزون أعبر راكبا الآن. الأواضف على أقدامكم. تحرك. الخيال بأقصى سرعة يرجع. تم الثالث.
الأوامر فقط. سيحررهم وتحركوا أيها الرومان. انتبهوا الناس، أمضي إلى هناك لازما الآن. أضرب الله مستعد. الرومان نفذوا الأوامر. أعمل لازما الآن. اتبعوني. الأوامر تحركوا وسرعوا خطاكم. أنا سأتبع الأوامر كما تأمر. النصر من نصيبي. اطيعوا الأوامر. أرسل نفذ أمرك. لديك لأفعل؟ على استعداد لبعض العمل. حان وقت العمل. أصبوا جميعا. حان وقت. تحركوا. اتخذوا مواقع. انتبهوا جميعا. ماذا لديك لأفعل؟ ماذا لديك لأفعل؟ أصبوا جميعاً. لا أفعل. سأفعل ذلك لأجلك سيدي. جاهزوا. أنا سأتبع الأول. قريباً سيروا معه. رمات السهام تحرك في حجر. هانا أنفذ أوامرك. كما أمرت. سولي بناء ذلك عما قريب. بذلت مجهودا جيدا. انتبهوا جميعا. سأفعل. يتم التعليم. ماذا لديك لأفعل؟ gitmesi hazır. Emir edilen mekan istikametinde yola revan olurum. حان وقت الأوامر. حان وقت العمل. حان وقت الأوامر. فمستعد أوامر. بناء جاهزوا. تفضل بالسلم أيها الخيال. انتبهوا تحركوا وسرعوا خطاكم. وليس صادرا منا. اتبعوني أيها الجنود الشجاع. أقبلوا لتنفيذ الأمر دون أيها الخيال. حان وقت الركوب. سأفعل هذا الآن. سأفعل ذلك لأجلك. الخيال ينتظر الأوامر. على استعداد. نفذ أوامرك. سأفعل ذلك لأجلك سيدي. سأنهي بناء ذلك عما قريب. الخيال ينتظر الأوامر. أقبلوا لتنفيذ الأمر أيها الخيال. حان وقت. حان وقت التحرك جميعا. مستعدون. سأبني ذلك الآن. على استعداد. كما أمرت. سأبني ذلك الآن.
من يريد الموت؟ الخيل الأول ينتظر. بذلت مجهودا جيدا. انتبهوا، تحركوا جميعا. الخيال نفذ الأوامر. التعجل على استعداد. ينبغي لهذا أن يظل حتى بعد مماتي. الخيال ينتظر الأوامر. بذلت مجهودا جيدا. ذاهب كما أمرت. سأبدي ذلك. انتبهوا جميعا، تحركوا، اتخذوا مواقعكم. سأتحرك جميعا. سأفعل. سأبني ذلك لأجلك سيدي. قم لإطلاق السهم. لدينا أهبعوني أيها الجنود الشجعان. انتبهوا جيدا للأوامر. انطلقوا مسرعين أيها الرماد. الأوان مفهوم وينفذ في الحال. جهزوا أنفسكم أيها رماد السهام، ستأتي الأوامر قريبا. الخيال أيها الخيالة، أيها الجنود، الخيال طيعوا الأوامر. ننفذ الأوامر. هل أوامر لهذا الخيال؟ عالقوا على كل سنة. لدينا أوامر. امضوا معي أيها الجنود. آمل، حان وقت التحرك جميعا. سألغي بناء ذلك عما مصغوا جميعا. كما تشاء. أعطني الأوامر لهذا الخيال. أصغوا جميعا. الحطب من الأشياء المفيدة. سألهي بناء ذلك. حان وقت الركوب. أفعل ذلك. ماذا لديك لأفعل؟ حان وقت. ما مرت. أصغوا جميعا. أنا ذاهبة للتنقيب. سأبني ذلك الآن. رمات السهام، انهضوا وتحركوا أيها. انتبهوا، انطلقوا مسرعين أيها الرمات. الأوان تحركوا وسرعوا خطاكم. قريبا سيروا معي. من يريد أن أنفذ الأوامر؟ القوس أمضي إلى هناك راكبا الآن. جاهز، نركب أيها الخيالة. أعطني الأوامر. رماد السهام، تحركوا في عرض. قريبا، امضوا معي أيها الجنود. الخابر راكبا الآن. تفعلنا، يبدو جيدا. ماذا لديك يا حان؟ واعتبر الأمر منتهي. هذا الخيال، الخيال ينتظر الأوامر. سأجمع الحظ. على استعداد في طريقي إلى هناك. حسناً، ما المطلوب؟ سأبني ذلك الآن.
جهزوا أنفسكم، تحركوا وسرعوا خطاكم، انتبهوا جيدا للصمت. اتبعوني أيها الجنود الشجعان. الخيالة تطيعنا. أعطني أي هدف. أقبلوا لتعزيز أوامر الأوامر كما تشعر. ما هي أوامر؟ مفهوم مفهوم. الأوامر انهضوا وتحركوا أيها الرومان. جاهزون للدفع عن الأوامر. وسيف فعل ذلك. الخيال عبر راكبا الآن. رماد السهام ستأتي الأوامر. انطلقوا مسرعا. الخيالة مستعدون للأوامر. حان وقت الركوب. أسرع. أقبل تنفيذ الأوامر. أقبلوا لتنفيذ الأمر أيها الخيالة. جاهزون ومستعدون أيها الخيالة. لا استعداد لديكم. جاهز. حان وقت الركوب أيها الخيالة. أيها الجنود عند إشارة سيروا. الخيالة تنزل أيها الخيالة. صدر أمر بالسقوط. لدينا أوامر. اتبعوني أيها الجنود الشجعان. أقبل. نفذوا الأوامر. جهزوا. نفذوا الأوامر الآن. انتبهوا جيدا للأوامر. تحركوا في عجالة أيها الرومان. حان وقت العمل. أصبج. سأفعل ما ترغب فيه. حان وقت التحرك جميعا. سأبدي ذلك الآن. انتبهوا جميعا. سأجمع الحطب. من يريد؟ جاهزون. نفذوا الأوامر. أعطني الأوامر. صمتا. سيروا معي. تم البناء. يبدو جيدا. ماذا لديك لأفعل؟ الخيال أفعل ذلك. وضعنا السروج ومستعدون. آنت الأوامر. التعدين هو حياتي. الخيالة صدر أمر بالسير أيها الخيال. حان وقت العمل. البناء. يبدو جيدا. انتبهوا جيدا للأوامر. انطلقوا مسرعين أيها الرومات. كنت مجهودا جيدا. القفز على استعداد. اصغوا جميعا. اقبلوا لنركب أيها الخيالة. الأوامر. تحركوا في عجالة أيها الرومان. رومات السهام. تحركوا وسرعوا خطاكم. جهزوا أنفسكم أيها الرومان. انتبهوا جيدا للأوامر. رومات السهام. سأتبعوا الأوامر. جاهزون للانصراف. أمر راكبا الآن.
هل أوامر قادمة أيها الجاهزون؟ أيها الرومان؟ حددوا أهدافكم يا الخيالة مستعدون جميعا كما تريد. أنا أريد الموت. صمتا عند إشارتي سير. El amanecer anunció la llegada de Baibar y sus caballeros mamelucos. Kimi vurmamı arz edin. Mümkün surette tiz hareket eylerim. الخيالة مستعد عند إشارة سير. جاء بالطبع. ساكت. ما هي التعليمات؟ أنا بالهدف برازيل. رومات انهضوا وتحركوا أيها الرومات. لدينا. أعمل راكبا الآن. وضعنا السرور. الخيال. حان وقت الركوب. الأوان مفهوم وينفذ في الحال. انتبهوا جيدا للأوامر. الفرس لنركب أيها الفرسان. كمان جيش كمان جيش. حركة إليه. أنا وأعيش لطاعة الأوامر. عند كلمتي سيروا. أولئك الجبناء المأثور قدموا لي كمانجيش تمرون الفرسان. الترك بايبار البندقداري había ascendido de soldado esclavo a comandante de las fuerzas mamelucas. Ahora estaba preparado para demostrar el valor de su mando y su pueblo. Ha!
llamado Gran Maestre Templario, tan humano como todos. Sucumbió a nuestras espadas y sus caballeros huyeron de nuestra persecución. ¡Yatahaddamu alayya an aqunakum! Maestre de los hospitalarios pereció y sus seguidores se fueron del delta. الخيال حضر ما تسكن في الوادي الان
Ne cihete Sihan? Bu var emre kurban olurum. ماذا لديك لإنتبه؟ تحركوا، تحرضوا موقعكم. ماذا لديك ليفا؟ أنا تحرى وقت التحرك جميعا. الحظم من الأشياء المفيدة. أصغوا جميعا، تحركوا جميعا. سأبني ذلك لأجلك سيدي. كما تشاء. سأنهي بناء ذلك الأول كما تأمر سيدي. الفرسان يسرني أن أخدمك. تأدية الواجب ليست عبء. تقدموا أيها الرجال. Cuando capturaron o asesinaron a sus comandantes, los francos que seguían vivos abandonaron el asalto. A partir de este momento, la ciudad cercana recibiría un nombre en honor a nuestro triunfo. Al-Mansurah, la victoriosa.